سانون کو جیوے کھن چھڈوے، تساں بھلیاں دے ہتھ لجوے، تساں بھلیاں دے ہتھ لجوے۔ ہے سانوں کو جیوے کھن چھڈوے، تساں بھلیاں دے ہتھ لجوے، تساں بھلیاں دے ہتھ لجوے۔ اها هڪڙي وڏي مجاز جي ڪافي آهي، 7 مصرع آهن، پر ان ۾ هڪڙو مصرعو آهي اهو، او جي ۾ يار سچائي بولان ته اي ملا ڪر سن رولان، اي ملا ڪر سن رولا۔ اے میم دے پردے چ رب ہے، اے میم پردے چ رب ہے، تساں بھلیاں دے ہتھ لجوے، تساں بھلیاں دے ہتھ لجوے۔ ہے سانوں کو جیوے کھن چھڈوے، تساں بھلیاں دے ہتھ لجوے، تساں بھلیاں دے ہتھ لجوے۔ یارھیں جو نگر سبحان اللہ، یارھیں جو نگر سبحان اللہ۔ اساں سنی ان جا سب پیر بھلا، دستگیر جو در سبحان اللہ، دستگیر جو در سبحان اللہ۔ ماں اهو عرض ڪندو آهيان، جيڪو يارھين جو نگر کائيندو 70 بيماريون ختم۔ سبحان الله۔ هي ڪافي آهي مشتاق صاحب جي نانء ڪيان ٿو، ۽ حافظ شاهد، جيڪا تمام سائين لوڙهي شريف وارن جي پسند فرمائش، نٿو بيهي سگهان مان۔